منتواری شمارا نگوشیں، آ اے واسطہ کہ شمے قومی فرض ایں۔ بلوچ بزگی، بلوچ پدمنتگی، شما وتی چماں گوں گندگا ئے۔ بلے اولی گپ ایش انت کہ شما کہ روڈانی سرا درکائے، اے یک سکیں بلائیں دل بڈی ئے ہما خاندانانی گوما، ہما خاندانانی گوما کہ ہما خاندانانی گوما کہ آنی چک گاراں، ہما خاندانانی گوما کہ آنی پت گاراں، ہما خاندانانی گوما کہ آہانی تاسپیں بچ گاراں۔ بایدیں من شمارا منت وار مگوشتیں کہ شمے قومی فرض ایں، بلے منی دل انگہ گوشی کہ ما شمے لک منت واراں کہ شما اے گار و بیگواہیں مردمانی دردا را وتی درد لیکتا۔ اے بلوچ ءِ یکجہتی ایں، اے بلوچ ءِ یکمشتی ایں، اے بلوچ ءِ وشیں باندات ءِ گوربام ایں۔ سفر نہ کٹتا، سفر بندات ایں۔ سفر وتی منزل ءَ کہ سر بیت ایں، گڑا شاید ما پش مہ کپاں، بلے منی اوست ایں، منی خواہش ایں کہ شمے گونڈکیں تاسپی ئیں چکک کہ نشتگاں، اے بلوچ ءِ وشیں باندات ءَ گوں وتی چماں بگنداں۔ ما شاپک ءِ، شہرک ءِ، ایرونک ءِ، تجابان ءِ، انچو دیما ہوشاپ و بالگتر ءِ مردم ودارایاں۔ اے آسراتی شمے روڈانی سرا درائگ ءِ، دگانی سرا، او ما اشکتا کہ شما 11، 12 بجے مردم تنینگا نشتگے، مئے قافلہ لیٹ ایں، اے کاروان ءِ لیٹی ءِ وجہ ایش کہ روڈانی سرا مردم پیداکاں، گڑا وہد لگگا ایں۔ بلے شمے صبر، شمے اوپار ستا کرزیت ایں۔ آ اے واسطہ کہ اے گار و بزگیں فیملیز کہ استاں، ہزارانی کچا مرچی بلوچ گار و بیگواہ ایں، آہانی گوما شمے ہمدردی ہمے چیزا پدر کنگا ایں کہ ایوکا مشکے ءَ چہ کسی چست و گار نہ ایں، ایوکا خضدار ءَ، سبی ءَ، تفتان ءَ، نوکنڈی ءَ، گوادر ءَ، پنجگور ءَ، خاران ءَ کسی گار نہ ایں، بلکہ درد ءَ را شما مارتا کہ بزاں شمے جند ءِ لوگ ءِ یک زہگے، یک پسے گار ایں۔ اے جنز ءِ سروک ماما قدیر، نصر اللہ یا ہما شیرزالیں زہگ کہ مرچی گون ایں، آ الما اے درد ءَ مارت کن کہ 13، 14 سالیں ڈاکٹر دین جان کہ گار و بیگواہ ایں، بلے سمی یقیناً اگاں باندا دین جان چہ بندی جاہاں در بے، بلے سمی ءِ کمٹمنٹ ہمیش ایں کہ آ پدا لوگا نہ وسپی، درسیں پدا وتی گار و بیگواہیں براسانی واسطہ، پسانی واسطہ ہمے وڑا کہ انو خواریں، دیما اوں خوار بیتے۔ ڈاکٹر مرچی چہ زہری ءَ اتکا، خضدار ڈسٹرکٹ ءَ چہ تربت ءَ را لیڈ کنگا ایں۔ سمی مشکے ءَ چہ کیت ایں، کیچ ءَ را لیڈ کنت ایں، گڑا اے کیچ ءِ خوبصورتی ایں۔ منی واہگ ایں کہ ہر ڈسٹرکٹ ءَ ہمے وڑ بہ بیت ایں۔ مئے رہشون ہمیشاں، مارا ہمیشانی دست مضبوط کنگی ایں، اے جنز دیما برگی ایں۔ من چو مرچی تقریر ءِ موڈ ءَ نہ، صرف چیزے گپ پدا من کہ شمے کرا جتا، تقریر دیما باز بیت ایں۔ منت واروں۔ مرچی کہ ما اے انقلاب ءَ گوں وتی چماں گندگا ایں، تو یقیناً مارا یک انچیں وشی یے بوگا ایں۔ تو من وتی قوم ءِ سرا یک انچیں بے سہی کہ بلوچ ءَ را ہر وقت ءَ کہ نگیگیں جاور سرا اتکگاں، گڑا بلوچ پشتا نہ شتا، پد نہ کنزتا اور گوں جوان مردیا، گوں دلیریا آ چیزا را مقابلہ کتا۔ اور مرچی ہم ای جنز کہ شہید بالاچ ءِ کوش ءَ چہ، ناحقیں کوش ءَ چہ پد بندات بو، بلکیں بندات نہ، ای 76 سالے کہ بلوچ ای جہدا گوں مختلف شکل و صورتاں جنزگا ایں۔ آ ہما تسلسل ایں آ کہ آغا عبدالکریم، نواب نوروز خان گوں وتی برنگنیں بچاں کہ پہ سرزمین ءِ رکھ ءِ خاطرا وتی سانڈیں بچانی بروتاں تاب داں اور آ پاہوا چکنت و گٹا لوپ کناں۔ اے ہما سرزمین ایں، اے نواب نوروز خان ءِ سرزمین ایں، اے نواب خان ءِ سرزمین ایں، اے منی بلوچستان ایں کہ موجود ایں۔ مئے گوں شمئے درمیانا منی رہشون اور منی عہد ءِ ہما رہشوناں، آ ہما عہدا کہ منا آ وقت دور ءِ توکا اگاں کسی آرا مئے آ اکابرینانی گونا ملاقات، گڑا ہم نند و نیاد اگاں گوں بابا نہ بوتا، بلے مرچی بابا ءِ کمٹمنٹ ڈاکٹر صاحبہ ہم گوں اینو قوم ءِ توکا جنزگا ایں۔ مرچی بانک سمیا ہم گوں اینو جنزگا ایں۔ اور نوں ما تجابان ءِ وتی بانکیں گوہار سنجی بلوچ ءَ گوں دستبندی کناں کہ آ بیئیت وتی خیالاتانی، وتی تاثراتانی اظہار ءَ بکن۔ بانک سنجی بلوچ۔ اللہ را، اللہ ترا ہمے روچ ءَ بکنت، یا اللہ برزتر بات ئے، نام و توار بات ئے۔ من سنجی بلوچ، گلزار دوست ءِ گوارزات۔ ما مرچی ادا نشتگاں اور اوشتاتگاں بلوچستان ءِ سرزمین ءِ سرا۔ ما لوٹیں کہ مئے تیوگیں بندی گوار، پت، برات، پت درس یلہ بہ بنت۔ ما لوٹاں کہ مئے بلوچستان آزاد بہ بیت پہ وشی۔ ما درس، ما درس ادا انتظار آں مئے کہ برات و پس در بیاہنت۔ ما وتی گلزمین ءِ سرا پہ وشی منندنت۔ شکریہ۔ منتواراں۔ اے ہما سرڈگاریں کہ اے سرڈگار ءِ بچاں، او اے سرڈگار ءِ منی مکہیں ماتاں اور منی گرانازیں گوہاراں نی توکا خدمت تفرقات نہ بوتا اور ما کل بلوچ چہ مشکہا بگر، چہ آواران و ہورناچا بگر یا چہ ہزدار و بولانا بگر، اے ما کل بلوچ اوار بوتگاں۔ زیکے ہنچو منا منی راجی سرہیلیں کماش ڈاکٹر دین جان ءَ لیڈ کتا اور مرچی ہما کیچ ءِ سرزمین ءَ، مرچی ہما تجابان ءِ دلبند ءَ، آئی ءِ ہم شیرزالیں زاگ ہم منی درمیان ءَ بانک سمی ءِ شکل ءَ موجود ایں۔ ادا منی ہما رہشون کہ بوتگاں تو مرچی ہما رہشونانی فکر ءَ، آہانی نظریہ ءَ ما زرتگ اور گامزن ایں اور انشاءاللہ وتی الما وتی منزل ءَ سر باں۔ رتکگیں ہون منی ماپیں ترا صد رندا، پرشتگیں ڈوکی ہوں بولان ءَ ترا ماپ نہ بی۔ نوں من توار پر کناں وتی رہشون واجہ صبغت اللہ شاہ جی صاحب ءَ کہ آ بیا وتی خیالاتانی اظہار ءَ بکاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے درستانی منتوار شما اتکے۔ دل سرد بوگا ایں، راہ کہ ما پیداگیں، مردم دیما پیداگاں، دل گوما یک جاگہاں شما پیش دارگا اے کہ بلوچ پہ دبائینگ جہلا نہ رو۔ اے چیزا شما پیش دارگا اے۔ ریاستا یک بلاہیں کوششے کو، 2007، 8، 9، 10 تاکہ 2013 برگ ءِ سلسلہ ای شروع کو کہ خاموشی بہ بی، لوگ لوگا مردم گپ مجناں، شمئے ہما سیاسی مزاحمت ءِ حق پگ گے۔ بلے الحمدللہ پدا شما دوبارہ ہما وڑا یک جاگہے، مطلب پشتا نہ کنزتگے۔ ہرچ حربہ ریاستا استعمال کو، شما پشتا نہ کنزتے او انگا یک جاگہے۔ یک ریکویسٹ کنا ہمے وڑا کہ یک جاگہے وتی یک جاگہیا بدارے۔ پرچا دیما موسمے پیداگ ایں، دروچکانی برے برے موسمے کہ، مدگ موسمے کہ، دیما سیاسی لیڈرانی ہم موسمے پیداگ ایں۔ کایاں شمارا لوگ لوگا جنڈا دستا دیاں، یکے وجہ جنڈا یا آ کمبیا لکھ بجاں، یکے ایشی چکے لکھ کپی چی کمبیا کپی مریاں، آئیا پرواہ نہیں۔ بس آئیا وتی جنڈا جنگی ایں۔ لوگ لوگا مارا شمارا میڑینا، لوگ لوگا۔ یا براتیا سبزیں جنڈی دستا دیاں، دومیا سہریں جنڈی دستا دیاں۔ وت ما وتا منا ترا جنگ پرمایاں، نندا تماشا چاراں۔ اے دراہ ذریعہ ایں ریاست ءِ کہ ایشی استعمال کاں، اے کاراں دندایان کاں۔ منا ترا من تو یک جاگہی کوششا کنیں، آ زر باقاعدہ استعمال کاں، اے واجہانا پرمائی، ایشان تقسیم کاں، آ پہ تقسیم کنگا زر استعمال کنگا ایں۔ بلے من زاناں کہ بلوچ دل یک جاگہ ایں۔ بلوچ یک جاگہ ایں، بلوچا کجام ٹیمبا کہ تو آواز بدیے بہ لفظ بلوچ، بہ نام بلوچ، آ یک جاگہ بی۔ من وہ یک ریکویسٹ ہر وقت کتا، ہر جاگہ کتا گوں منی کمپین حصہ گوں کہ من گوشتا چہ سیاسی پارٹی بازی زندہ باد مردہ باد تو براتے گا کمکے برگوزے۔ بل کجام پارٹیاں تی برات انت، تی برات انت۔ اے زئیاں ہوں برگوزے۔ من آترا خوشی خوشی پلان زئیے کشت من ناچ کناں۔ کہ وجہ ہی پلان زئیے گے یو من مخالفاں۔ نزاناں بے گناہی۔ ایشاں انچکا برگوزے۔ ایشاں کہ شما برگوزے شما باقی آ پشتا کہ انو ما ایروکا اوشتاتیں، دوارا اشارہ کت برزا فوج نشتا۔ ادا ہر جاگہ برزا فوج نشتا، جہلا لوگا۔ اے ہم مئے مطالبہ ایں کہ اے مئے دشمن ریاستا کہ دشمن فوج اے مئے سرا داتا، اشی واپس اشی راہ داتگا۔ گوشی ما جنجالیں، مارا ویلی کی ما ہر واجہے گا کریں، اکشی پلان واجہے گا برو، آئیا ویلی کی گوشی پلان واجہے گا برو۔ آخرا بیچارہ گوشی منا بگوشگو کہ ملک کاغذات کئی کرا ایں، ہما واجہ گا رواں۔ نوں مارا ایشی ہم بگوشگو کہ ملک کاغذات کئی کرا ایں، ما کجا وتی پریادا ببریں۔ بہرحال ریکویسٹ ہم یقین ہے کہ یک جاگہ کہ شما پیش داشت، بخدا کہ دل وش بو۔ ایوڑے ٹیما کہ شما یک جاگہ بے، شما ہوں یک جاگہ کہ نندے مختلف رنگ رنگ پارٹیانی مردم دیم پہ دیم با، شما ہوں دل بخدا کہ وش بی، بلے کوششا یا برے بکنے، یک جفتی کوششا بکنے، یک جاگہی کوششا بکنے۔ یک بے، یکے نہ پوشاں، بلوچ بے، یک بے۔ شمے منوار۔ منی رہشون، بن بلوچ رہشون، ڈیوائیڈ اینڈ رول ءِ تحت ءَ بہر و بانگ کتا کہ وقتی کہ ای حدا دور داں تو یکے لوگ توکا، یکے تروزتکے، یکے ناکوزتکے، اشانی یکے دومی توکا مقابلہ۔ ایشی ءَ را مارا ہما کچا کتا کہ مرچی بلوچ ڈیہہ ءَ را ایسپی کتبا برتا رسینتا۔ نوں من شمئے دیما توار بر کناں، بانو سمی بلوچ ءَ کہ وتی حالا دیگ بر۔ شما مارا وتی مہرانی وامدار کتگ۔ ما بلوچستان ءِ ہما سڑکانی سرا چہ پیداکاں کہ ما بگندے مارا کدی گمان بھی نہ بوتا کہ ما در بیاہاں و مارا اے رنگی مچی دیما بیتے۔ تی بلوچ مات گوہارانی اے رنگا یکجہتی، ہمراہی، ہواری دستا بیتے۔ ما یا بگنداں ہمے رنگا مئے چمانی دیما بہ بیتے۔ بلے مروچی یک حقیقتے مئے چمانی دیما انت۔ و ہمے حقیقت مارا اے چیزے ہوں گمانا دئیگا انت۔ اے چیزے ہوں یقین ءَ دئیگا ایں کہ اگاں مئے شمئے جہد، مئے و شمئے مزاحمت، مئے و شمئے یکجاہی، مئے و شمئے ہما کہ مئے اے زمین ءِ لہتے بنیادی مئے و شمئے ذمہ داریاں، ہما کہ اے زمین چہ وتی لہتے امیت داریت چہ ما و شما چہ، اگاں ما ہماہانی نیمگا رواں، گڑا مارا شمارا کم و باز قربانی دیگ ءِ ضرورت کپیت، مارا شمارا کم و باز دراجیں پندے برگ کپیت، بلے اے دراہیں پند ءِ تہا ما و شما ہما وہدا کامیاب بوت کناں، ما شما اے دراجیں پند ءَ ہما وہدا اثر کت کناں کہ ما شما یک جاگہ بباں، ما شما یک آوازے بباں، ما شما محکمیں آوازے بباں کہ آ آواز ءَ کس پروشت کت مکاں۔ ما شما چہ علاقائیت ءَ، ما شما چہ قومیت ءَ، ما شما چہ مذہب ءِ نام ءَ چہ جتا، ما و شما صرف بلوچ ببیں۔ و ہما زمین ءِ کہ لہتے حق است مئے و شمئے سرا، ہما بلوچ ءِ کہ حق است لہتے مئے و شمئے سرا، مئے و شمئے یکجاہی آ روچا سوبین کنت و کاریت، مئے شمئے ہواری آ روچا سوبین کنت و کاریت۔ و ما شمئے دل ءِ جہلانکیاں گوں منت واراں، ما شمئے دل ءِ جہلانکیاں گوں منت واراں کہ شما مارا اے شرپ بخشتا، شما اتکگے 4 گھنٹہ ءَ متواتر ادا نشتگے، مئے واسطہ ودار کنگا بوتگے۔ بگندے منی سمی ءِ کچے کسے نئیں، بلے شما مارا ہمچکے بلائیں عزتے داتا، ہمچکے بلائیں مہرے داتا کہ ما شمئے مہرانی وامدار ایں۔ او ما بس ہمے گوشیں، چہ شما دزبندی ایں کہ وتی بیگواہیں مردمانی واسطہ توار چست بکنیں۔ اگہ کسے چشیں ادا بیگواہیں مردم ہستیں کہ آئی مردم بیگواہ کنگ بوتگاں، آ بیت وتی مردمانی ناماں بلکائینی مئے کرا، یا کہ اگہ انچیں کہول ہستیں، انچیں خاندان مردم ہستیں کہ آ مئے گوما اے مارچ ءَ ہوار بوگ لوٹاں، آ اے مارچ ءَ مئے گوما ہمراہ بوگ لوٹاں، گڑا ما آہاں وتی ہمراہ کنگا اوں تیار ایں۔ بلے وہد اتکا کہ مارا شمارا یک جاگہ بوگی، مارا شمارا یک جاگہ جنزگی، مارا شمارا اے سرکار ءَ را، اے ریاست ءَ را انچو مجبور کنگی گوں وتی محکمیں توارا کہ ما ہرچ مطالبہ بکناں، مئے مطالبہ اے سرکار ہمے رنگا مجبور ببیتیں کہ مئے آ مطالبہ پورا کنگ بیتیں و یا ہما روچ ہم پورا بیتیں کہ ما شمئے یک جاگہ بباں۔ ما شمئے سکا باز منت واراں و شما اتکے مارا وہد دا و بس یک آخری دستبندی ہمیشیں کہ وتی بیگواہیں مردمانی واسطہ ترس و خوف ءِ آماچ مبے، وتی بیگواہیں مردمانی کیس ءَ رجسٹر بکنے تاکہ آہانی کیساں ما دیما ہما کہ انسانی حقانی تنظیم ہستاں، تنظیمانی سرا دیم دات کت بکناں۔ انچو کہ شما سرپدے سی ٹی ڈی ءِ رنگیں نوکیں لہتے ادارہ، لہتے فورس آرگ بوتگاں کہ آ بلوچ ءِ چک چینی و بلوچ ءِ نسل کشی ءَ را بندات کتگش۔ گڑا اے چیزاں ما پمیشکا شمئے میتگاں، ما شمئے علاقہاں اتکگیں کہ اگاں شما کوئٹہ یا کراچی ءَ سر بوت کت نہ کنے، گڑا ما شمئے میتگاں کائیں، بلے شما ہمے ترس ءَ ختم بکنے و وتی بیگواہیں چکانی واسطہ توار چست بکنے۔ ہما وہدا شما توار چست کنے، گڑا ما زاناں کہ مروچی ہیرونک ءَ، ہوشاب ءَ، بالگتر ءَ یک اے رنگیں ورنائے، اے رنگیں چکے بیگواہ کنگ بوتا۔ ہما روچا کہ شما وتی لوگ ءِ حال ءَ مارا سر کنے، گڑا ما سرپد بئیں۔ و ایشی واسطہ مارا شمارا کلانی کمک ءِ ضرورت ایں۔ بلوچ جہد زندگ بات، بلوچ مزاحمت زندگ بات۔ ادا یک پکچرے من دست کپتہ محمد بخش کہ رسول بخش تجابان ءِ مئے براتے۔ آ ایشی کیس رجسٹر بوتا، گوں ایشی پام ما وت دست وت فل کتا اور ایشی کیس باقاعدہ وائس فار مسنگ پرسنز ءِ کرا و آیون ءِ پام تا باقاعدہ ما وت فل کتا، ایشی کیس رجسٹر بوتا۔ تمام لاپتہ بلوچ اسیران کو۔ شمئے نعرہانی جواب سک سلو۔ تئی لوگ بنیں، تئی شہر بنیں۔ تئی لوگ بنیں، تئی شہر بنیں۔ تئی لوگ بنیں، تئی شہر بنیں۔ نوں ما موکل لوٹیں۔